سرپدی دوریں۔ شرپداراں، گوں کلمت ءَ یا اورماڑہ ءَ سیادی داروکیں دو شخصیت ساڑی آں۔ مئے مروچیگیں اولی مہمان انت واجہ ظفر اللہ صاحب۔ واجہ وش اتک مراگش ءَ۔ وش اتک واجہ، جوڑ تر۔ تبی جوڑیں۔ ظفر اللہ صاحب مدام مئے دیوان ءَ کیت انت۔ وت مختلفیں عہدہاں، ایز اے بحیثیت سیکرٹری ریٹائرڈ بوتا، بلوچستان ءَ ایز اے کمشنر، ڈپٹی کمشنر ہم وتی ہزمت پیلو کرتگاں۔ او ماشاءاللہ تاریخ نویسی، کتاب نبشتہ کاں، او تو واجہ ما گیشیں جست پرس کنیں او خاص کر اے بابت ءَ سرپدی داریں کہ آئی تاریخ آئی سبجیکٹ ہے۔ تو شرپداراں، مئے دومی مہمان انت واجہ ریاض احمد۔ واجہ وش اتک مراگش ءَ۔ وش نام بات واجہ۔ تبی جوڑیں۔ شکر۔ ریاض احمد وت سماجی کارکنے ہم ہستیں گوں، بلے اے وقت ءَ پروجیکٹ منیجر ہیں بلوچستان کوسٹل ڈیولپمنٹ اتھارٹی ءَ پیلو کنگا ہیں، تو آ سماج، معاشرہ ءَ کہ آئی نندوک ہیں، آ گیشتر سرپد ہیں۔ تو ما واجہ ریاض ءَ ہم ہمودے حالات و جاورحالانی بابت ءَ جست کنیں۔ بندات ءَ واجہ تئی نیمگ ءَ رویں، انچو کہ کلمت تاریخی حوالہ یک، میر حمل کلمتی 15می کرن یک تاریخی وابستہ ہیں، اورماڑہ ہوں کلمت ءِ حصہ ہیں۔ تو ای بابت ءَ مارا تاریخی بیک گراؤنڈ بابت ءَ چیزے سرپد دے۔ واجہ کلمت ءِ نزیک ءَ یک جزیرہ است، آئی نام اسٹولا۔ جی۔ علاقہ گوشنت ہفت لال۔ 20 مارچ 942 ءَ۔ جی۔ سینٹرل جیل حیدرآباد ءَ۔ جی۔ راشد مجددی راشدی، یہ وقتا پیر پگاڑہ سندھ ءَ آئی پیرک ءَ۔ جی۔ ایشی انگریزاں کشتہ، ایشی را آورتہ، ہمودا ہفت لال ءَ دفن کرتش۔ نوں بھی موجود ہیں یہ قبر۔ آئی علاقہ ورشاں زندہ پیر۔ جی، زندہ پیر۔ زندہ پیر۔ انگریزانی روگ ءَ تقریباً 70 سال ءَ پد مردمان صحیح بوتگ، معلوم بوتگ کہ یہ جاگہ یک چی دفن کرتا، مردم جی۔ دفن کرتا۔ جی۔ گڑا علاقہ اشتا زندہ پیر۔ زندہ پیر۔ راشد مجددی راشدی کہ ہستیں موجودہ پیر پگاڑہ سندھ ہے، آئی پیرک۔ یہ مزنی شی یک شی اہمیت داری شی۔ جی۔ سندھ مردم پیر پگاڑہ کہ ہورانی سربراہ ہیں، ایشی را زیادہ مننت شی۔ ہاں۔ باز عزت دار ایشی را۔ نوں یہ باز تاریخ اہمیت داری کہ ایشی را بجایا دریا برد کنگا، ہاں۔ ایشی را دفن کرتے ایشی۔ جی، جی۔ یہ برٹش دورا دفن کرتے ایشی۔ 942۔ ہاں۔ کلمت ءِ وتی شریش ہیں کہ اودا کلمتیانی اور بلپتیانی جنگ بوتا، ہمیں میدان تہا۔ یہ کوام کو صدیہ کرنا؟ تقریباً 1615، 15 عیسوی سے۔ ہاں۔ یہ 700 اشتر اشتری جنگ بوتا کہ دومی ورشا۔ ایشی پدا پرتگیزاں شان سر حملہ کرتا۔ جی۔ گڑا حمل آرا شان کشتا۔ حمل ءِ ہما اسٹیچو ہستیں، مجسمہ، یہ وقت گوا، انڈیا کے شہر سے گوا، وہ یہ وقت بھی اودا موجود ہیں ہستیں۔ جی۔ یہ وقت بھی ہستیں۔ ہاں۔ حمل بارہ شنت ہے کہ آ خاندان قوم ہستن، آ ہوت ہے۔ ہاں۔ آئی تعلق چہ مکرانہ، جی۔ ہوت ہے شا۔ جی۔ نوں کلمت ایشے کہ کلمت ہے، اب سمندری علاقہ بچارے، ہاں۔ اودا تمر۔ تمر، ہاں۔ انگریز واسطہ مینگروز۔ ہاں۔ یہ دو جاگہ بلوچستان ہستیں، یک کہ انگولا، دومی ہستیں تی سون میانی ڈام علاقہ۔ ڈام علاقہ۔ یہ دو علاقہ ہستیں شے۔ جی۔ ایشی کسے سمندر سنبھالگ، ہما گورمانی ویوز دارگ، ہاں۔ اور اچھی سمندر طوفان سنبھالگ، ہاں۔ اور ایشی سمندری ہما بریڈ زیادہ کن سی مزن شی رول بھی شے۔ جی۔ ہمیں تمر، بلوچی تا تمر شے۔ ہاں۔ نوں بھی علاقہ تا موجود ہستیں۔ باقی نا یہ دو جاگہ ہستیں۔ جی۔ یک کلمتا، ہاں۔ دومی تی سون میانی ڈام، لسبیلہ علاقہ شے۔ بلے۔ باقی سندھ تا روے، کراچی بگرے تانکہ کیٹی بندر تا، اودا تا زیادہ ہے۔ اودا تا ہر کریک تا ترا گندگ کہتے شے۔ جی، جی۔ تو بازیں جست پرسی مطرح کنیں، خاص کر کلمت و اورماڑے بابت ءَ کہ آئی ءِ تاریخی حوالہ یک مزنیں ہندے ہستیں، واجہ چو گپ جنگا ہیں۔ تو انوگیں جاور حالا ہم ما سرپد بوگ لوٹیں کہ انوگیں اودے لوکیشن، ایریا، اودے مطلب آئی پوزیشن چی، تو اے بابت ءَ ریاض صاحب نے، ریاض صاحب تو وت سماجی کاراں تو حوالے و اورماڑا تی تعلق و سیادی ہستیں۔ انوگیں اودے صورتحال چونیں، سماجی حوالہ، روزگار حوالہ و تعلیم حوالہ، تو اے پوزیشن بوش۔ مئے سر، تیاب دپ ءِ مستریں روزگار ماہیگیری ہے۔ ماہیگیری۔ تو اورماڑہ ءِ تقریباً 95 فیصد مردم ءِ معاش ءِ تعلق ڈائریکٹ گوں ماہیگیری ءَ۔ جی۔ لیکن اے وہد ءَ ماہیگیری ٹوٹل تباہ ایں۔ تباہ ایں۔ آئی ءِ مستریں وجہ کہ سندھ ءِ ٹرالر آں۔ ہاں۔ اے جیڑہ ما شما در سرپد ایں۔ سرپد ایں۔ اے باز خطرناکیں جیڑہ اے۔ جی۔ اور اے مسئلہ حل استیں، لیکن ایشی ءَ نہ مئے گورنمنٹ سیریس زیرگ ءَ، ہاں۔ نہ مئے علاقہ ءِ ہمے کہ معتبر یا نمائندہ گوشاں، اے ہوں سیریس نہ زیرگ انت۔ جی۔ اگر اے سلسلہ جاری بیت تو ما ہمے سرپد بیاں کہ چند سال ءِ توکا جی۔ اورماڑہ ءِ توکا ہمے ماہیگ نایاب بیاں۔ نایاب بیاں۔ انچیں ماہیگ استاں کہ ما ہم دیستگاں، ہاں۔ مرچی آ اویلیبل نہ آں۔ ہاں۔ مطلب مئے گونڈو آیاں نزاناں کہ ماہیگ، مثال پالوار یک ماہیگے بیتا، سکے ٹیسٹی بیتا۔ ہاں۔ لیکن آ مرچی نیست ایں۔ ہاں۔ نیو جنریشن ایشی ءَ نزان۔ جی۔ تو مستریں جیڑہ انی مئے معاش ءِ مسئلہ ایں سر۔ اور دومی تعلیمی حوالہ ءَ اورماڑہ یک دورے ءَ سک دیما بیتہ، لیکن انی تعلیمی پسماندگی ہم شکار ایں۔ آئی ءِ وجہ ہم چچو بوائز اسکول آں، چچو گرلز؟ اورماڑہ سر، اے وقت ءَ دو بوائز اسکول آں، ہاں۔ اور دو گرلز اسکول آں۔ ہاں۔ اور اورماڑہ ءَ دو مڈل اسکول آں، ہاں۔ جنکانی، ہاں۔ دو مڈل اسکول بچکانی استاں۔ یک مئے کیڈٹ کالج استیں، یک کیڈٹ کالج پاکستان نیوی استیں، ہاں۔ اور بحریہ اسکول پاکستان، اچھا، بحریہ انٹر کالج استیں۔ Inter college. اور اشانی بیگا چے، سر، گورنمنٹ انٹر کالج نیستیں؟ نہ سر، گورنمنٹ انٹر کالج استیں۔ ہاں۔ آئی ءِ کو ایجوکیشن ہے۔ اے وقت ءَ اور government girls inter college under construction ہے۔ ہاں۔ آ تنیگہ تک رن نہ بیتا۔ جی۔ لیکن کیڈٹ کالج ءَ بیگا و بحریہ اسکول ہے۔ ایشی ءِ تعلیمی نوک، اے نیو جنریشن توکا یک بلائیں تبدیلی اتکا۔ جی۔ لیکن باید ایشیں کہ اورماڑہ ءِ مقامی مردمانی واسطہ، ہاں۔ ایشی ءِ خاص کر کیڈٹ کالج ہے، ہاں۔ کہ کوٹہ ہیں، یعنی 2% ہیں۔ جی۔ ایشی ادگے بڑھائینگ بیتگ۔ ہاں۔ ای وجہ ایشیں کہ اورماڑہ ءِ تقریباً لاکھوں ایکڑ زمین اے وقت ءَ پاکستان نیوی ءَ زرتا۔ جی۔ ٹھیک ہے نا؟ مئے مطلب کوہ بگر داں کہ تیاب۔ تو باید ایشیں ما کہ نیوی نزدیک ہے مئے گوما تو نیوی والے لوٹتگے کہ اورماڑہ ءَ را زیادہ اکوموڈیٹ بکن۔ ہاں۔ آنگو بجلی ءِ مسئلہ، آنگو آپ ءِ مسئلہ، آنگو روزگار ءِ مسئلہ۔ اگر اے ٹرالنگ ءِ مسئلہ اگر ایم ایس اے انٹرفیئر بکنا، تو ظاہر ہے فشریز کرا بقول فشریز والے نہیں کہ مئے کرا وسائل نیستاں۔ تو ایم ایس اے کرے وسائل استاں۔ جی۔ ایم ایس اے اگر چی بکن تو سندھ ءِ ٹرالر اگر کراچی ءَ ہمودا کہ شانی آؤٹ بیگ چیئے نا، ہاں۔ ہمودا بداریتے تو اے اشانی یلگار نہ بی۔ جی۔ ہاں، بیا ہما کہ اشانی ایریا ہیں، مطلب 1300 چی رند اگر آنگو بکنا تو نو پرابلم۔ جی۔ تو ما وت ہوں کسانی ءَ واجہ ہوں اے گپے گواہی دا کہ ما ہمے لانچاں چہ کراچی ءَ، اورماڑہ چہ کراچی ءَ سفر کتا۔ اچھا۔ مطلب ہمشہ کہ مرچی ما ٹرالر یا گجا مافیا گوشاں، ہاں۔ اے یک ٹیمے مئے مقامی ماہیگیرانی وت چہ ناکودا مئے مقامی ماہیگیر بیتگا۔ ہاں۔ منا شری سر یاد ہے مطلب۔ واہند کراچی والا بیتگا۔ واہند کراچی والا بیتگا، شر ناودا شر اسٹاپ زیادہ اورماڑی بیتگا۔ ہاں۔ مطلب ناودا توکل نامے بیتا، ہاں۔ دگہ دو سے بیتا، چہ مشہوری مردم بیتگا۔ مئے روٹ بیتا، ٹرانسپورٹ بیتا، ٹرانسپورٹ مستریں چی ہمیں بیتا سر۔ آ ٹائم روڈ نہ بیتا کوسٹل ہائی وے۔ ہاں۔ مطلب کوسٹل ہائی وے 90 چچو روچ لگتا آ ٹائم؟ 24 گھنٹہ، کم از کم 24 گھنٹہ سے زیادہ بھی لگتا۔ جی۔ تو ما کدی گڈانی ایر کپتے تھے، کدی ڈام ایر کپتے تھے، ہاں۔ اور دومی ایشے کہ ہمیں مزنی لانچا کہ مت کتے، آ گڑا کراچی فشریز ایر کپتے تھے۔ جی، جی۔ مطلب صوبہ وعدہ ہے تو اورماڑہ اور بھی تھے، نیکسٹ صوب سرا کراچی۔ باز جوان، مطلب گیشیں جست پرس کریں شرپداراں اورماڑہ بابتا واجہ ریاض اہمیں پوائنٹ دیما آرگا ہیں تو ما زانگ لوٹیں مزید، پرچہ کہ ہر علاقہ وتی ارزشت ہے، پدا کلمت وتی اہمیت ہے۔ واجہ انچو کہ کلمت یک علاقہ ہے کہ آئی ءِ تاریخی کوہنے ہستیں۔ و اودا میر حمل کلمتی و آئی ءِ پت کہ سردار بوتا، جیئند، تو اود ءِ بنہشت، ہما تاریخی آثار و قدیمی ہستاں و کلمت چہ اورماڑہ چچو دور ہیں، کجام سائیڈ آئیں؟ جی۔ کلمت یک وقت ہے ساحلی علاقہ درسا مستریں شہر کلمت بوتا۔ جی۔ اور کلمت ءَ پیشترا علاقہ ستکی کے ڈور بوتا، گوادر نزدیک۔ ہاں۔ آ وقت نہ گوادر استا، نہ پسنی، نہ اورماڑہ، نہ جیونی، کلمت بوتا شے۔ جی۔ کلمت وقت یک وقت ٹریفک زیادہ کلمت بوتا شے۔ نو وقت چے، وقت چے گوستا شتا، وہ کلمت پدا شتا۔ ہاں۔ پدا پش کپتا۔ یہ وقت ءَ درساں مستریں، تی ہما فشنگ سینٹر ایریا، خاص کر شرمپ فش گوشنت مدگ یا جھینگا، آ وقت ءَ کلمت ہے۔ جی۔ یا گوشنت ٹائیگر۔ ٹائیگر۔ ہاں۔ آئی بیس کہ است آ کلمت۔ جی۔ باقی جگہ نے، صرف کلمت آ گندے۔ ہاں۔ یہ چی چی دور ہیں تو کو؟ اندازاً؟ کلمت تا اورماڑا تقریباً 75 کلومیٹر ہے۔ جی۔ پسنی کا چہ نزدیک ہے، اورماڑا سے دور ہے۔ اورماڑا قبلہ ہی نیمگا ہے، رودرت نیمگا؟ اورماڑا مغرب کہتے ہیں، ہاں۔ اورماڑا کلمت مشرق کنڈا کہتے ہیں۔ اچھا، مشرق کہتے ہیں۔ اچھا، کلمت پسنی کا چہ نزدیک ہے۔ کلمت پسنی چہ نزدیک ہے۔ پسنی نزدیک ہے، اسی جند علاقہ پسنی کا ٹچ ہے، اورماڑا کا ٹچ کو نہیں ہے۔ ہاں۔ اسی تعلق ہو پسنی کو میں۔ جی۔ اسی ایڈمنسٹریشن پسنی کو میں۔ اچھا۔ انتظامیہ والا پسنی سے کنٹرول کرنا، اورماڑا کا تعلق نہیں ہے۔ مطلب پسنی تحصیل انڈر ہے۔ تحصیل پسنی کے۔ ہاں۔ اور اورماڑا شی کنٹرول تا نے، جی۔ پسنی کے تا کہتے ہیں۔ جی۔ اورماڑا بھی باز کوہنے قدیمیں جاگے۔ اورماڑا نام کے گوشے تاریخ والا گوشے کہ یک کور، یک گوشے اور۔ ہاں۔ بلوچ گوشے اور، سندھی گوشے نارنگ گوشے لگون۔ ہاں۔ یہ یک اور ہے۔ اور تا یک جہازے اتکا، آئی نام ماڑا۔ ہاں۔ ہما جاگہ پستا، اش نام تا اور ماڑا۔ اور ماڑا۔ شی کجا جاگہ شی ہما اور ہیں کہ اودا ماڑا پستا، آئی نام تا اور ماڑا۔ جی، جی۔ دنیگا تک اش نام ہما وڑا کسا چینج نہ کرتا شی۔ ہاں۔ باز کوہنے کسے، قدیم کسے۔ ہاں۔ نو اندازہ پیشترا اورماڑا آبادی باز کسانا، نو تو باز مزن بوتا۔ اسی اورماڑا جزیرہ نما ہے۔ سئے نیمگا شی آپ نے سمندر، یک نیمگا خشکی۔ ہاں۔ اسی نیاما کوہ کہتے۔ ہاں۔ یہ کوہ تچکی کے ہستے ہیں 16 کلومیٹر ہے۔ 16 کلومیٹر۔ 16 کلومیٹر ہے۔ ہاں۔ اسی برزا پتنی 4.5 کلومیٹر ہے۔ ہاں۔ اسی مغرب سارے وشتا مغل، مشرق وشتا سنٹ۔ ہاں۔ اسی برزی کے سے 1800 فٹ برز ہے۔ جی، جی۔ یہ تمام کو غیر پیمودہ، مطلب سرکار اش پیمائش نہ کرتا، لیکن جی۔ یہ ہمیں ایز it is, یہ پاکستان نیوی حوالہ کرتا ہے۔ جی، جی۔ یہ وقت پاکستان نیوی ای سرا بود باشا سے، جی۔ ای سرا نشتا سے۔ جی۔ سجے کو ہمائی حوالہ ہے۔ ہاں۔ اسی نام ہے کوہ عربیہ۔ اچھا، کوہ عربیہ۔ کوہ عربیہ۔ یہ کیا نام پہ کتا؟ کوہنی نام ہے؟ کوہنی قدیمی نام ہے۔ ہاں۔ جبکہ گوادر کے سے ایشاں کوہ باطن۔ آ کوہ دراجی 9 کلومیٹر، ایشی سے 16 کلومیٹر۔ جی، اورماڑے 16 ہیں؟ اورماڑے 16 ہیں، گوادر 9 کلومیٹر۔ یہ مستر ہیں ہم؟ یہ باز مستر ہیں۔ یہ لوکیشن ہمیں کوہ باطل وڑا ہے نہ مختلف ہیں؟ باطل تو پٹک ہیں، کم ہیں، یہ برز ہیں۔ یہ زیادہ برز ہیں۔ پلین ہستے ہیں؟ ایشی پلین کے ہستے گوادر 4 کلومیٹر ہے، اسے سے 4.5 کلومیٹر۔ 16 کلومیٹر، مستر ہیں، 4.5 کلومیٹر۔ مستر ہیں وڑا۔ ایشی باز زیادہ مستر ہیں۔ یہ اورماڑے کوہ ہے شاہ۔ جی۔ ایشی کے جال کرو، ڈنا کرو، اور کوچے کل لگائی باز کے بھی کہتے ہیں۔ ہاں۔ باز جوان مترا گیشیں جست کنیں۔ شرفداراں، اورماڑے تاریخی و جغرافیکل معاملات واجہ ظفر اللہ صاحب بیان کنگا ہیں و لازم ہر کسی واہگ ہوں ہستیں کہ ما علاقہ، بلوچستان ہر علاقہ، ہر دمگ خوبصورتیں، برہداریں و چارگے واہگ ہستیں۔ تو لازم اورماڑا ہم تیاب دپی، آئی وتی چیدگی، وتی خوبصورتی، تو لازم ما آئی مختلفیں پہلوانی سرا بحث و تران کنیں۔ رضا صاحب، انچو کہ سماجی حوالہ تو گپ جا، روزگاری حوالہ گپ جا، تو اودا اے پسنی، مطلب، چی گوشگ بی، سب تحصیل گوشگ بی یا تحصیل و پسنی ہے نا؟ یا گوادر سب تحصیل ہے؟ اور اے اودا کے نندی انتظامی حوالہ عہدہ دار کے ہیں اور پولیس اودا ہستے ہیں؟ اور یہ معاملات ہمارا گیشتر سرپدی دیں۔ جی۔ اورماڑا سر تحصیل ہے۔ تحصیل مکمل ہے؟ جی ہاں، مکمل تحصیل ہے۔ تحصیلدار نندی، تاندار نندی، اور پبلک ہیلتھ ایس ڈی او۔ اچھا، ایس ڈی او۔ مطلب، میں اعلیٰ افسران پولیس وڑا ایس ایچ او ہستے ہیں پولیس یا ایس ایچ او؟ اے بی ایریا۔ اچھا، مرچاں پولیس ءَ گونا، ہاں۔ تو لیویز نے مرچاں دو چیا گونا۔ اور اب انتظامیہ ہیڈ آنگو تحصیلدار ہے۔ ہاں۔ اور آئی آبادی تقریباً 30,000 ہے لگ بھگ بھی۔ اورماڑے یعنی موجودہ آبادی۔ لاسٹ کے سینسس بیتا۔ ہاں۔ تو اورماڑا تقریباً کاسٹنگ ووٹ 5,000 اچ برزاں۔ ہاں۔ اے اورماڑا پدا انی زیادہ میں بلوچ، ذگری کمیونٹی کے ہستاں۔ بی ایریا اکثریت ہمایانی کا۔ ہاں، بی ایریا تو۔ جی ہو، آپ دشت محلہ ہیں۔ آئی ہے کنٹگی لین۔ اے مطلب شہر اے توک شہر ہے؟ توک۔ شہر توک۔ کنٹگی لین، تحصیل پاڑا، جونا لین، جونا لین پرانا ہی مطلب ہاں، میتے پرانا، اسی، ہاں۔ گزی لین، اسلامیہ لین۔ اے اورماڑے میتگاں، اورماڑے بازاراں، اورماڑے اسپتال، سول اسپتال ہستے، ڈاکٹر، اے ڈی ایچ او یا گو نندی۔ اچھا۔ اور ایجوکیشن ہیڈ آنگو، ڈپٹی ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر نندی۔ ہاں۔ یہ اورماڑے انتظامیہ چیز چلائنا تے۔ اچھا، سیر و تفریح، سیل و ہواد والا لہتیں واجہ گپ جت، تو چی ہستیں؟ اورماڑہ سر سیل و تفریح بہترین اے ٹائم پوائنٹ تاک ہیں۔ تاک ہیں۔ کہ اورماڑہ مغربی تقریباً 9 کلومیٹر فاصلہ ہے، راہ ہم چی ہے۔ او آنگو کوسٹل ڈیولپمنٹ اتھارٹی یک ٹورسٹ پوائنٹ ہے مٹ کنگے۔ اور باز بیسٹ ہیں، پدیزرا ارا روتے۔ ہاں۔ تاکا چہ دیم پدا یک بہترین دگہ پوائنٹ ہستیں بل۔ بل۔ آئی چہ کمو دیم ترا روے دگہ پوائنٹ ہستیں سیکونی۔ سیکونی۔ باز بہترین لوکیشن ہے سرا۔ جی، باز جوان۔ اور مرچاں کر کنڈ ملیر ہستیں بھی، لیکن میں اورماڑ، ای اورماڑ تحصیل توکا۔ تحصیل۔ اورماڑ تحصیل سر شروع بھی بزی ٹاپ آ چے۔ بزی ٹاپ آ چے۔ تاکہ ماکول ایک جاگہ ہستیں، وہ اورماڑا پسنی سینٹر پوائنٹ ہے۔ ہاں۔ ہمدا ماکول چہ 70 اورماڑا ہینڈ بے۔ ہینڈ بے۔ چونکہ کلمت گپ تے، کلمت تحصیل پسنی توکا ہے۔ اچھا۔ اورماڑا، ہاں، جی ہو۔ آپ تحصیل پسنی توکا۔ تحصیل پسنی توکا۔ میں اورماڑا کلمت آبادی چنچکے؟ کلمت آبادی سر 400، 500 لوگ بیاں۔ ما ایک ٹائم وت کلمت یعنی یونین کونسل بھی؟ یونین کونسل جی ہو۔ ہاں۔ ما کلمت ایک این جی او سے کار کتا، WWF، World Wide Fund for Nature Conservation۔ ما ایز اے فیلڈ آفیسر کار کتا 2003 بگے تاکہ 6 تک۔ چو واجہ گپا ہے تمر سرا، مینگروو پلانٹیشن سرا۔ بلوچستان ء سئے پوائنٹ سرا تمر در کے۔ کہ سونمیانی ء، سونمیانی ایشی سئے کیٹیگریز در کے۔ ہاں۔ اور ایک کلمت ء، سیمی جیونی ء۔ جی، جی۔ کلمت چونکہ آئی اچ خوبصورت توکا چینل ہے ہستے سر نا۔ کلمت ء ہمیں تمرانی۔ ہاں۔ اگر اشی سرا ادارہ کار بکنا تو ایک بہترین ٹورسٹ پوائنٹ اڈ بے، جی۔ یکے تاک میں اورماڑے۔ تو میں ادارہ کر کارا ہے، آئی بھی ٹورسٹ حوالے چی مطلب آئی ریزورٹ بنانے کے انڈر کنسٹرکشن ہے، جاگے 40%، جاگے 50% آنی کار بھی کنٹینیو ہے۔ کنڈ ملیرا استی، کلمتا ہستے، سوری، تاکا ہستے، پسنیا میں ہستے، جیونیا۔ تو بلے ٹورزم حوالے چی اورماڑا بیسٹ پوائنٹ ہے۔ اور مرچاں یک دو ہوٹل ہستے، زیرو پوائنٹ ہے۔ تو ہر ہفتہ اتوار شپا کراچی ء چہ پاکستان ء دگہ ہند و دمگا چہ مردم کایاں اورماڑہ ء سیل و اچھا، اورماڑہ کا۔ جی ہو۔ کنڈ ملیرہ کہاں؟ کنڈ ملیرہ کہ مرچاں اورماڑہ بھی سک کایاں تھے۔ اچھا۔ اورماڑہ زیرو پوائنٹ ہر ہفتہ اتوار، مطلب، چھٹی ہے نا، باز رش کش بے۔ ہاں۔ ہمیں دو ہوٹل کی زیرو پوائنٹ ہستے۔ ایشانی پتہ نہیں نوکیں دگہ ہوٹلے ہم ہڈ بیتا۔ ہاں۔ تو باز بہترین پوائنٹ ہے دا اورماڑہ ہمیں پدیزر خاص کر۔ ہاں۔ دیمی زر تو زیادہ میں ماہی گیری پرپز استعمال بی، فیکٹریز ہستا میں کرا، ماہی گے، ہپت ہشت فیکٹریز ہیں۔ تو آمدہ چہ ماہی پریز کنا، خاص کر ایک ماہی گے ہستے بانگڑا مسیم گوشن، ہمیشہ پریز کنا اور ڈنا را دیاں۔ جی۔ باز جوان، مطلب گیشیں جست کنیں۔ جی شرپ دراں، اورماڑہ و کلمت والا گپ بوگا ہیں تو لازم ایک کوہنیں جاگہ واسطہ و انوگیں وقتا بچارے باز خوبصورتیں جاگہ سیل و تفریح واسطہ، چو کراچی مردم چہ اودا کاں تو لازم زانگ بی کہ اودا سیل و سواد واسطہ یا چکرگ واسطہ چچو وشاں۔ تو باید سرکار اے نیمگا دلگوش بداں و اے علاقہ نے دیمروی واسطہ کار بکاں تاکہ مہلوک وشحال بہ بی، ہمود مردم خوشحال بہ باں و زندگی آہانی وش بی و اے دگہ مردم واسطہ آسراتی جوڑ بہ بی۔ واجہ انچو کہ کیا گپ جا واجہ ریاض صاحب کہ کوہنیں یک راہ ہم بوتا کراچی روگے و یک، مطلب شن کہ الیگزینڈر ہم روگے راہ ہم بوتا، اے ہم تاریخ حصہ ہیں۔ تو ای یک روٹ حوالہ، تاریخی حوالہ چچو اہمیت بوتا، اے دگہ ملکاں گوں یا اے دگہ حوالہ گوں میں سرپد دیں۔ لسبیلہ چہ دیم تو کائے، اے وشا انگلاج۔ انگلاج، ہو۔ کالی ماتا، یک مندر ہستی نو بھی موجود ہے۔ اور ایشیا 6000 سال پیش ترا۔ 6000 سال پیش۔ 6000 سال ساریا۔ ادا مزن مندر ہستا۔ جی۔ مندر پر دریا آپ آئی خراب کرتا۔ آئی رومز موجود ہے کہ وقت کم ہستے، نشان ہستے کہ وقت خراب ہوتے۔ جی، جی۔ 326 قبل مسیح، حضرت عیسیٰ علیہ السلام چہ تقریباً 326 سال پیش، گڑا ہمیں انگلاجا الیگزینڈر لشکر پجگا اتکا ہمودا داشتگے۔ گڑا انگولا آپ آرتش۔ جی، جی۔ آپ آرتش، نیم فوج آپ نقصان داتش۔ ہر کس کہ بچتگا پدا کوہ تاشتگا۔ ہاں۔ انگلاج تاشتگا۔ ہاں۔ پدا ہمیں علاقہ دو قبائل تھا، یک کہ کلمتی ہے، دومی بلفتی ہے۔ ہاں۔ یہ دو قوماں ایشی سرا حملہ کرتا۔ ہاں۔ ایشی الیگزینڈر جند، سکندر اعظم ٹپی بوتا۔ جی۔ پدا 324 قبل مسیح وفات کرتے۔ جی۔ پدا آئی را پوائزن بوتا، گینگرین بوتا، آئی پد وفات کرتے۔ لیکن آئی ہما مردم کہ مرتگ ہمیں کور وجہ سے، ایشانی قبر یہ وقت بھی علاقہ تا۔